اساں تہاݙے ناویں سئیں حضور۔ اساں اڄ وی محبت دا اونویں آدر کریندے ہیں۔ اساں تہذیب نہیں چھوڑی، اساں رسماں نہیں تروڑیاں۔ واہ واہ، واہ واہ۔ اساں اڄ وی محبت دا اونویں آدر کریندے ہیں۔ اساں تہذیب نہیں چھوڑی، اساں رسماں نہیں تروڑیاں۔ کیا بات۔ اڄاں ڳانے ٻدھے لاتھن اونویں ڄالیں دے ݙولیں تے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ اڄاں ڳانے ٻدھے لاتھن اونویں ڄالیں دے ݙولیں تے۔ اساں تعویذ نہیں کھولے، اساں قسماں نہیں تروڑیاں۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ اور شعر کہ بھوں کوں سر تے ودے پٹکا ٻدھیندن۔ بھوں کوں سر تے ودے پٹکا ٻدھیندن، جیڑھا وستی کوں بھا لاتی ودا ہے۔ ہائے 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 ہائے۔ بھوں کوں سر تے ودے پٹکا ٻدھیندن، جیڑھا وستی کوں، جیڑھا وستی کوں بھا لاتی ودا ہے۔ نکھڑ ڳئے میں کنوں او شخص لیکن۔ ہائے ہائے۔ نکھڑ ڳئے میں کنوں او شخص لیکن، میکوں پیریں دے وچ پاتی ودا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نکھڑ ڳئے میں کنوں او شخص لیکن، میکوں پیریں دے وچ پاتی ودا ہے۔ ہائے ہائے۔ اور مزاج توں ہٹ تے موجودہ حالات دے اتے ݙو شعر کہ بھوئیں نال بھنوالیاں کھا کھا تے منہ کر اسمان توں پچھدے ہیں۔ بھوئیں نال بھنوالیاں کھا کھا تے منہ کر اسمان توں پچھدے ہیں۔ اے بھوڳ بھڳیسوں کے توݨی، ہتھ ٻدھ یزدان توں پچھدے ہیں۔ اور رت واچھیں نال وٹیندے ہوئے تیری اڄ وی چھاں تے پلدے پن۔ رت واچھیں نال وٹیندے ہوئے تیری اڄ وی چھاں تے پلدے پن۔ کیوں آسرا ݙیندیں نہریں کوں، آؤ ڄل ایوان توں پچھدے ہیں۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ ہک نظم ہے، میݙے اکھیں ڳول مسیت دے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک واری لہہ اسمان کنوں آ ݙیکھ جو کیویں دھرتی تے میکوں تئیں آزادی بخشی ہے۔ ہک واری لہہ اسمان کنوں آ ݙیکھ جو کیویں دھرتی تے میکوں تئیں آزادی بخشی ہے۔ آزادی ݙے تے ول مالک ترمیم کیہی تقسیم کیہی۔ میݙا سر گودے دے پیریں تے، میݙی پٹکی ݙیݨ دے ہتھ ݙتی۔ ہائے ہائے ہائے۔ میݙی نہریں کوں چا رت ݙتی۔ کوئی ساہ گرڑے تے چاڑھی پئے۔ تیݙی اوڈھر گھن مخلوق تیݙی نت ملاں روز لتاڑی پئے۔ اور کہیں پاسوں مست الستی ہے، کہیں پاسوں مست الستی ہے، کوئی سیتا رام دی وستی ہے، کوئی پپل ویڑھے اندر ہے، کوئی نال کلیسا مندر ہے۔ اور قابل توجہ شعر کہ انسان دے رادھے مسلک دے ایں گھاٹے گھاٹے جنگل وچ۔ کیا بات۔ انسان دے رادھے مسلک دے ایں گھاٹے گھاٹے جنگل وچ میں کلہا ہاں، کجھ مونجھاں ہن، کجھ ڳلوں ننگیاں کونجاں ہن۔ اے کونجاں میݙیاں دھیریں ہن، اے دھیریں میݙیاں اکھیں ہن۔ ہائے ہائے ہائے۔ اے اکھیں تیݙی ڳول پچھوں تھی رول تے مندر ونڄ وڑیاں۔ کیا بات ہے۔ اے اکھیں تیݙی ڳول پچھوں تھی رول تے مندر ونڄ وڑیاں۔ وت نال کلیسا ونڄ کھڑیاں۔ اتھ نوھی ملیا کجھ دیر پچھوں ونڄ نال مسیت پیاں ہاں نی۔ تیݙے پڑھݨ سپارے ڳیاں ہاں نی۔ معصوم نماݨیاں ݙو اکھیں، معصوم نماݨیاں ݙو اکھیں، کل رات مسیتوں ولیاں نئیں۔ ہک واری لہہ اسمان کنوں میݙے اکھیں ڳول مسیت دے وچ۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ مرشد، واہ واہ۔ مہربانی۔ غزل دے ݙو شعر سئیں کہ تݨے سینے تے سل چاتی ودے ہیں، تیݙے تھوݙیں دی کھل چاتی ودے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تݨے سینے تے سل چاتی ودے ہیں، تیݙے تھوݙیں دی کھل چاتی ودے ہیں۔ اوندے پیریں تلوں مخمل وچھیسوں، اساں کپڑے دی مل چاتی ودے ہیں۔ واہ واہ۔ اور اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں۔ کیا بات ہے۔ اساں ونڄ چندر کوں ٹکے کڈھیسوں، اوندے چہرے دا تل چاتی ودے ہیں۔ کیا شعر ہے یار، کیا شعر ہے، واہ۔ قابل توجہ شعر کہ تیݙے مومل اڄاں ونگیں کوں دیر ہے۔ ہائے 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 ہائے۔ تیݙے مومل اڄاں ونگیں کوں دیر ہے۔ اڄاں بجلی دا اڄاں بجلی دا بل چاتی ودے ہیں۔ واہ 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 واہ۔ تیݙے مومل اڄاں ونگیں کوں دیر ہے۔ اڄاں بجلی دا بل چاتی ودے ہیں۔ بھئی غزل دے کجھ شعر ہن سئیں کہ اساں بتیں دے بازار وچوں خدا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ اساں بتیں دے بازار وچوں خدا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ اساں تاں اپݨی انا دی گھوڑ اچ انا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ اور اساں روہیلیں دی اڄڑی وستی، اساں تاں چپ دے چودھار منظر۔ اساں روہیلیں دی اڄڑی وستی، اساں تاں چپ دے چودھار منظر۔ اساں تاں روہی دے کربلا وچ الا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ اور اساں ݙراور دے بھردے قلعے، اساں تاں دھڑ تھئے مزار اپݨے۔ اساں ݙراور دے بھردے قلعے، اساں تاں دھڑ تھئے مزار اپݨے۔ اساں کتھا ہیں پتہ نہیں کیا دی کتھا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ اور قابل توجہ شعر کہ جے ول سڳیوسے تاں اوندے ہتھ دی حنا دے بارے ولا سچیسوں۔ واہ واہ۔ تاڑی یار۔ جے ول سڳیوسے تاں اوندے ہتھ دی حنا دے بارے ولا سچیسوں۔ اساں تاں فی الحال اوندے سر دی ردا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ مہربانی۔ جے ول سڳیوسے تاں اوندے ہتھ دی حنا دے بارے ولا سچیسوں۔ اساں تاں فی الحال اوندے سر دی ردا ڳلیندے ونڄیج ڳئے ہیں۔ اور اساں ہیں ریتیں تے لیکے پیرے، اساں اواری ہوا دے پھیرے۔ اساں ہیں ریتیں تے لیکے پیرے، اساں اواری ہوا دے پھیرے۔ اساں وی اخلاق اپݨے پیرے ولا ڳلیندے ونڄیج ڳئے۔